ما وسح ولي بقولك إنه قاتل أحد طبعا عد بقولي وتي عبدي حسن عوالة خيبدي حقا يسوي تشوجا وأنا غير ما كسوب ها وات وأنا نديره بوقت هاي ميل فوق بالله يارك تحنون لغة مركز دجال كودي إلى عالبور دولت كذا ميل سلديق أحد أي ما أنتوا دم بس إسكو فرسارين علماء أسوق كما الله يو علماء الدم دم حوا كون ديج شعبك كونوا أكوي كوات يا وكوات واحد غير تكاسو ما وات السلام عليكم ورحمة الله وبركاته كلهم أنا أكسندا وضيال كسر وهذا برامج كده بكون هذا القيب تم حين كوي جينا هول قلدي كسر عدي كونفورت الصومالي دولدو أي ودي كردن كها كوحدة دولدو كسر هرجدا يعني إجدونا يدو أو ما مهن وأم قضي أما أم قضي إنها هكذا قلنا محايس بدلي سدوا وح أي وح أجرن سدوا كلا وح أجرن ما لها قار إنها يسكوري مادين كل حد ورده كسره جدا أو يو أي تقلمين ورك يقدم بيا رماح سيان إيج دونات ده به وضر أقلاضه هي سدوا كلا قدم بياش الوضع أقل يا برامان كصوماليا أو مذهبين هذا وسمرب وقول تجي يا سفر كود واحد وحمبارسين جامع بيد جو جامع سلو مركون ما شاء الله سفر قدم بياش ورا من دونا بحول قلادي حق واحد مريها ما هو عبد المسوس شيء يسوي حجرة. بسم الله الرحمن الرحيم وسلام يا جودهم بمدة الصوماليات ملك استيتشو وحلا السلام الله عليكم. إن هول قال هذا كردن تاء أما مارت تايتو لديك قاها كحدل إن مجرمين تاءه اللي له هذا شباب وحوي وسعدان. واضح. إن إذا ماذا حوق دلك الصوماليات قيبه هذا كرد دول إذا ماذا حاصل أنت. waxaan jeedaa ciidamada in maamulada ama gaar ahaan maamulka galmudug iyo hirshabeelle iyo sidoo kale ciidamada dib u xoreynta deegaamada ama macawisleyda todobaadkii la soo dhaafay waxa ay gaareen mid ka mid ah guulihii ugu waaweynaa 499 ama 400 waxa la dhigi karaa gobolka mudug konfurtiisa gaar ahaan waa laga sifeeyay een hadii ay jiraan goobo ama waxuun ay maartay ay kaga hadsan yihiin meelaha waa geeda hoosto iyo goobo cidla waa garatay aan filayaa een ciidamadu maadaama marka hawlgalka baaxadda leh ay galeen dhinaca Hirshabeelle gaar ahaan een gobolka Shabeelada dhexe iyo gobolka Hiiraan labadaba ayagana dhaqdhaqaaqyo ciidan ayaa ka socday hawluhu waa socdeen oo ma aanay istaagin haatan ciidamadu waxay isu diyaarinayaan oo ay ku guda jiraan diyaar garowga een gobolka Galgaduud wixii kaga harsan khawaarijta marka mudug inta badan waa mudug waa soo maartay way soo daba dhamaatay amaaro wixii ka dambeeyay wax meelaha qabsan ciidanka maana maqalse waa bade muhiimadu waxay ahayd meelaha waad waxa kale oo dhan waa wax maaragta iyagaaba iskood u banaaynayay oo maartay isaga qaxay laakiin waxay sameynayaan xogaa waa joognaada meesha kama madna oo isku day kolba in ama 5 iyo 6 leeyahaydo maxaan ku leeyahay to dameer dhaansado oo meelaha aada oo xagga hal idin ku arko waxa weeyaan waa qayb kamid ah maarta waa joognada iyo qumaarta qidadaha ay dadka ugu been guurayaan dhaqdhaqaaqyo iska been guura waa maarta ay tudayada way jirayaan ciidamaduna way la socdaan goobaha ay ku sugan yihiin oo maarta ay tudayada dhaqdhaqaaqooda way og yihiin marka hadda waxa la sugaya waa Galgaduud meelaha ay kaga sugan yihiin oo iyagana maxan ku idhaahdaa ay tudayaan si wada jir ah ay ciidamada iskaashanaya ee xaq u dirirka ah ay maxan ku yiraahdaa to ka hawl galaan oo ay ku maartay to in soo afjaraan dhamaanba joogitaanka waana yaani la aaminsan yahay ama waa mid maartay aad uga suura galsan intii gobolka mudug ay ku qaadatay in ka yar inay ku qaadan doonto yaani gobolkan Galgaduud meelaha ay ka joogan oo waxa weey waa dhinacyo kooban bay ku arureen marka si guud hawl galadu ma gelin hakad laakiin diyaar garowga iyo dejinta istaraatiijiyada iyo khidadaha cusub ee kooxda lagu wajahayo iyo nasashada ciidanka ayaa waxa maaragtay to ay dadku arkayaan yaani in maaragtay ay hawshi hakad ku yimid laakiin dhaqdhaqaaqyada iyo qorshaha guud ee ciidanku wali waa sidii si hawlgalkuna sidii uu soconaya waana maaragtay to maalmaha inagu soo foolana de waa weyn wada sugeyna arbaaxada xigta adraxaan shukr furimo tagay mar waxa hadda ishaan wuxuu yiri xitaa haday
وقاتنا قرية قاتو وقاتنا ما تقال لما إياه ومدحينها يسموه وكورن فرينت عبد الرحمن دري وصح ما وصح ولي بقرية إنه قاتيا هاي طبعا عد بقرية وتي عبدي حسن عوالي خيب دي حقي يسوي شو قال وأنا غير بكسو ها وات وأنا نديره بوقت هاي ما الفك بالغارك حل دبان نظا إيه وسيره ذو وين تجارك؟ أي تجان؟ ما جرنا إيه أنا إن سياسية ديجا ماذا حد هاوش وكسو كسو كيدا؟ إيه سقابنا إيه حد نرحب ببرين وتدك وحصو دنتو؟ دت كابو وحي قبان وين أطلق بتها؟ وين سياسي أنت دم على كوا ذا حد حلالك هيا كوا ذي لقاءت كذا حلالك واي؟ سي أي هدو تو محام كوا هذاي تو دتك وحون وراهر تجان ورمانت أي فرنت هاي فرصدي aad wax ku noqon lahayd ama aad wax ku waayay lahayd waxaan leeyahay marka hore ha loo wada socdo siyaasiyintuna dhirigelinta iyo dhawaaqa iyo ka qayb galka waxa socda waa muhiim waata meelaha la leeyahay qoladii dowladda ka toorjada iska hortimaaday waxa ge oo sidee wax u dhaca horta kooxda waxa u bilaabatay xilli adag xilli baas baa u bilowday ar shabaab xilli baas yaa u bilowday raaxay dad qarxinayeen لا حي محامك إلى هذا يتو أي لبعتو ده وجي سنة هذا يجي بابلابين إسقرحيان إن أي محامك إلى هذا يتو صفف وكربحان إن ما أو أي سعادة أو ده علمان تن يبلا وجي يقول ده هذا ده قال كي قط قط وحكى سو بلا وذي بركى قط قط لجسو كعي إن لجسو كعي يمشي اللي يلا هدو إن بعد وين يقعد يشبيلو روكا سو لما كي لجسو كعي عمارنا ويجي أرض كوكو دافع waxay isugu tageen maleeshiyadii kasoo baxday dhinaca qodqod iyo kuwii bacadweyne iyo meelaha laga soo baxsaday meel ay ahdo isbayrka amaara waa xilligi ay hawshu taagnayd waad xilligi ay hawshu taagnayd way marka ay meeshii isugu yimaadeen goor sagbad ah aduu qiyaastii 12kii sagda dhexe wixii saacadu markay gadoontay يمشي يسوي مادي قيب كم إذا ملاشي هذا وأفر تمية قارية وخدد وحاجري دقي وقو أنصري إنه يسنيبان لبهر تشوقي يا كوتشري مركي ماشي اللي يسوي مد وحي أي أحايان با شركي با أضوه waxaa yiri waa in maartay hawshii de wixii dhacay aan ka shirno iyo sidii aan dib ruwaal celin ugu sameyn lahayn markii halka hawshu maraysay ya kooxdi de wax isku ogeyd ee dhahayn wax yar oo hawl ah yaan anagu qabsanaynaa shirka dib inoogu dhiga xilli hawl kale aad qabsataan iyo waxaasi meesha ma yaalaane see wax u jiraan ma hawsha waa qabsanaynaa baa layidhi tanna waa isugu imaanaynaa tanna oo maxaa gaar idin oo de maya anagu sidan aan ahayn oo kan baan ahay adi hadalkii baa xumaaday hadalkii markuu xumaaday qoladii yacni malahayga ee amiirada ahayd ee markii intii meesha joogtay amiirada oo ahayd baa si gaara soo aragtay yaa yidhi bal aan inoo wax isweydiina waa maxay war bal aan fursad siino kuwii markii la yidhi fursadaan siino dhinac way isugu baxeen waxay yidhahdeen warinaa alqaajiya xaggii dowladda su-aaday ha meesha ugu macquulsan baan ka gelaynaa kuwana ciidanka waxay arkeen markiiba fayl la geliyey oo halkiibay fig ka tiri adugu halkaa dagaal baa ku dhex mara qoladii doonaysay inay goosato yaa laga itaal roonaaday adugu khasaare dhimashii iyo dhaawac calana waa kala gaaday gacantana waa lagu wada dhigay intoodii gaar ahaan intii muhiimka u ahayd hawshii waa habeenkii yacni camaara ay ciidanka dowladdu dul joogeen ee inaguna halkan aan ka sheegayna aan lahayn camaarana way ka carareen oo ciidanka dowladda
يا كحين دابن بعد وين ها وهبين كاس يعني كوي بعد وين اللي بس يري ماشي ما بقى أنا استعينا هل كاس يسوي تنا ماشي سبير كاس يسوي تجين يجي كوي قد يروح عضوهم يلاه كرتشوك شوقي واجي أنت من برين يواب بحين وحي صعدان وحي صعدان بق قال يك كلام يلا استعيا ريادن يلاه وحي أي كتشوقي إيري ذا كتشوقي هل كلاجو مجاعب ملايا مل ملايا كلاجو مجاعب وادو ديجا مدرسة وقياسي عمارة وشرت إلى يو أدوجو أفرتن كيلومتر أما لحدن كيلومتر أنت أول حيس وشرت يسوق تجين قابتي مركي رجع سبعة يمد حقت واحد ماشان كده عي إن إسبير كان ولا هي ملايا جبل اللي سوق تجين مركي ملايا اللي سوق تجين وأرنتي ويتاك تاجنت. what. رجل يعني أميره أفضوب كتيرة. يقول السعودي لي. أو كواك على أي صاحبة هاي ماشي تشوجة. أو رجل ملقي سوي مده. يا محمد إذا هذاي تمشي. فيك هوشو كتيري. what. مرة بعد بدب كلا يسارة. هجوم ك يدريان كمدافع لإسرائيل ده عن إيريا ده نبلا يقهي وحل مدعين كده ورد بيني كلام. وأنا يجي. وياك دحضوه. what. هل كان خسارة علوس يا كوكا الجاري؟ أنتوا دوني بهلاك هذا. ده الحق يشين كرته ترى أنت هسا كوكا لدمتهاي. يهب البرد أنتي يهب لا يرد أنتي. يعني ما أشوف لكن خسارة علوس بك الجاري. إن تحنون لغة مركز تجارك هذي. إلى البورد دولت كذا. مال صديقه أحد. أي ما أنتوا دم بس إسكو فرسارين. ما أنتن. أي سكوفر سارة وأيه قد يحضوري اللي بجروب كلا شباب صابتو في النادي كسب باللعبتي ماش اللي هذا إسبايركا وهاي تكتي ملايقة وح ماش اللي هذا وملك على هذا الناس يتكتي وقدام بيتي وهاي إسلاء هذين هالكي وأهاي سرقة وأهاي سرقة بين ما أنت أنا كده حقر حضر وطبعا هو إسكير ماركت أمه وقدام بيل بيل ودي أبوه سيد دتك كده ده يعني ده كمارتي حقت سوت تبين إياه أما ده كحقت اللي جه ليه إيه مارتي سردون كده يريد رأسه هذا ونوع قبيل أويان قاب معناه قاب أي سو ها أي سو ده على يان ونوع قبيل كسر لا يسموه ويعني ري ما حام كده هذا تقبل هذا ده إيه ما حام كده ري كونفور هل كان مركز دولته فرصة غصب حرة؟ هل كان مركز دولته فرصة بهو كشرته؟ وين أجي هنا أسردون كدولته يهذا الدولته حقت واحد بحنايا محلك إلى هذايته إن لسه هذا هوشة وإيجا إن ده chance كانه وين لقى فائدة استو؟ كوا كله أو محلك إلى غرمديو أصلا نقول لها حقا سو هذه لها لحقا ويكون رقمين سو معها إن غرمديو دي أردن مدولبة حقا واحد كي مانين باي يبكول يشبه الله هوسة يكسر بحين مال كسته أو وبيجا دمعان إنه كسر جدبان ولوس يستعجل وهاوشوا ذي بحين قطعي يعني مد ولا بمشي سوى مصيبة كوكا بسته مركا حل باس يا أوب الله وذي كوكا قطعي وانسوق كمان سلطة ولا قم سؤال شو بدهم بيسا لو ذي قدومي لو هذا قال برمان كيا مدحويني أو مدبلي واحد كسر عن رص مرب هالك أقول تري حوز يهاي سفر كهذا نجد صعدال ك مسؤولين الدولة دو حاول قيب كيا هاي هؤلاء هالدولة جاء يو ولا تشجع يو ما هنكو إلى هذا إتو إن سيحو تشنته دقلقة غيرة إن دقالك ويان إن وحكو كردين يان يعني هاوشي ومدحونه بيشو وتشوجي ميسان هرلا يو محمد كويرة هذا إتو إن درينك يعني نظام كدولة هاي الصومالية أو ميل وذا الشيء ده أو دجال كتيرة أي موجين إسا مركب وحقيب كي هاي السعودية الكني هولها إن دولة الفدرالية كي دلك الصومالية هو جامين تيدو أي إن كدونة ين جودهان إن دلك لجاجة سعره كوحدن خوارج تليلي هذا أو تب نظام كي شعب كصومالية يجا ربيتان كهذا أي واحد كدوني إنه كمان مشان وتب مرت يدلك ولا وذا وريجو مركا وتلعبه ونعكسه ويان أو رنتي ملاحظة قرن كوذا شركو ذا مدني ما ضوضا إيو إسكودو مني ضوضو واتو إن موجنا إذا بسائل كسياسية إمانة دلك صومالية كتيرة هاوشنا سيدي هوري ما هذا
ويكم معركته باحد وين تهي إذا ما دام صوم وبحيان ومحام كل هذا إذا كوبرنا يلا هو ده تدوه ده إنه بحه وحنا لو رجع هي إن أمني جودهم ب جوبها أي كبحان إذا كحوق ذلك سومارية جارهان إذا ما سجارة لوجو تبع براي هوشن مركا إن ليسو جيو محام كل هذا الكه يعديها يعجها يمر والبين ليسو جيو والله ما جام مارمان وي تاني مركا وحي يعني كدي جانت هاي إن دولدو أي دونيسو إن حوج حيلت حرفة يحولبا أي إسوق جيسو دجالك ميلنا الله وذا صعدو دولة جبرانية ذا يجودهان سياسيين ت يهجمين تكل دوان إبروشة الصوماليةنا أي صف كلا صو جران دولة ده ده مركا وقيب كم ذا يعني دي رجلينت إيو در در جلينت هولها كدنكا كوهان عدوغا دالكي دوكا صومالية كسو دوري كوسي وان رجالي ان شاء الله تعالى سكفوت سيدي لقرشي ان ربي سبحانه وتعالى وسوق بندون دولم ومدو كوهايا دي ميرتي نغدين ومدي صوماليات مي يمجالبا لفلون كشابي كون نغدين دين موضان دكن اسلام موضان كما السودان محام كودا هذا يتو شريعة إسلام شريعة إسلام كليد كوين شريعة إسلام كو وان بتجليه وحسلوني وسودوين ونحريس واحترام قف بني آدم أو دون يهلك مرة كون قف إنه بدلو سكو قرحيو شريعة إسلام بنان كاسوكية كو مرت إن وحيالها النوع عاس آم مسنا كا اسقرحنا يا اهل النار كا اهل الاركتي يا فعليين حالنا مركا دينتا اسلام كا حنيف كا قيم كا و مد كدسان او كو ماركتاي تسلايسان وناغ ايو بدبادو عيد ولبا او اركتيدا مركا كسو هرجيدا امه الصوماليه وين لا ديرتو مشايخ دونا وان مر ولبا علمدا وناكسن علماء اسو كما الله يا علماء الدم دم حوا كون ديج شعبك كم هو أكو أكو يا وأكو ده واحد غيبت كأسو ما واد كواس لما الله يا علماء عادي إيه قمنا إسلامكم مر والبو برارو كنت شعبك وأنا محامك إلى هذا يتو أي بنان كل التاجنا ذا وإلهي بالله جعب صدا نف نف يسحل اللي يلاقو تلاقي لي مشرت هذا ما شفنا جماعة سوق بينا مهمة دو مركب وحيد هاي إسكو دوبني علماء دي جناع ستدي كوا جناع سجا جناع ستدا العقد هذا عفسي ذا كوب حين أيه ولب جيريات بيدمان أيه لب جور بيدمان أيه لكن هذا يدهان ما العقد هذا كذا قب قادم ما هي الظلم يدادين تديج إسلام كا هذا يدهان إنه بتبادم بالاركا كوا نرايس كشبان لكن هذا عفسي كوب حسه وهنتي ذا دي ربعته أي أوجي ستدت كإسلام كا بحاول يدي كيف كجستي؟ هي كيف قالها كبحي؟ واسموي وح أي مرة تقول دوين بتشت. بركوا حن لا هي إسكت دوبني هلا لا شقي عيدا مرة. ندعم كدولة أمان تشرة. دليل كستو ولي هي الدجال بكتشرة الدجال كاس وين الله كلا حارين. مركان دجال كاسو بحنو. يينو حسن يا حمسة يو محمد ولا هذا يتو عبد حاشي يو كوا ما إن أضيع مدوبي يو بركاس الله بع بعسان والريان وماشى عن رافسنا الناعي لكن هذا ديجا وليش هي قبلها الصوماليين وين قرقرت اللي يجري وين دجال كله وذا جرو أو قبل وذا نتو وما سير الجامعة ده يقودك كنا نحسك سوق وجبيننا تاني كلنا دمنا بتجليه وحد قبوا ذا نفط أي خشوع ذا مركات قران كيو قول كي ببرتاد قلبي جالس وبدكات قر حساد قول كي ببرتاد قيمها دون كيو آخرنا كعيشتا قار كرنا كدر صو قول كنا بقي اللهم صل على محمد علشان حديث كيو فقه فنون كلا أي فائدة يسا مدرسة معلم قرآن أونلاين أو نورية تونسر جيستي وحا وحكا ديغا معلمين خبرات دير أولي قابك أغو فضود أي وحلو برو عرورة قربها معلم قرآن أونلاين وحا لغو برتا حفظين دا قرآن كريم كا فربرك إلمها برشد حديث كفقه إي علوم تكلا إسلام كا وحفا فاهنين تاسدير كلا حرير تلفون نضا شاشة دا كحرن